پائے مخی کے اغب طریقے تو تبلیغ تشجیع عقباتم غزل ذکر گاشفگم باب کی اغدو طریقے تو تبلیغ ذکر کریں امینس کی داغی متعلقات ہو دویم ایسر صورت شروع شواں پائے کی رد د شرک پھیلی کہ تحریم د طیبات مکوائے حلال اگائے اور نظر د غیر اللہ نظام ساتا ہے ترغیب کتاب اللہ تبان کو پائے کی پنجم طریقہ د تشجیع علی تبلیغ پر کذالک بیان کرا شاید کابر و جرم شروع کی مقابلہ یری گما اللہ تعالی بولا صغار اور کی ذلت بول کی اور تاصب جنت پر داخل بدر عقبے متعلق دائے تخفیف پاتے رہے تخفیف اخروی یا اخری عقبہ و ذکر کی جو دائے متعلق بم تخفیفی بیاولا باب ختم شی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَيَوْمَ يَحْشُرُهُمْ جَمِيعًا آیت تصل کی ارتباط مضمون داد آیت سر دے جعلوا للہ شرکاء الجن یوصل آیت کی ستیر شو چچام پیریان بخدے پر شریکان کری ندی آیت تعلق حقیقت کا ہے سر وکم اور اللہ بلاک اللہ ون کی درزائی کی یقال پلٹیو بولی شورتا اے ڈرے گا پیریانوں یقیناً دیر گمراہ کری تاسو د انسانانو نا استقصابتم استقصار سے اذلال کثیر بخاری معنی لکھے اذللتم کثیرا کوئی آواز اذلال نے ذکر معنی د باب استفالم پکے رکھنا وزان پسند تابع کری دی نو گمراہ کری پزان پسند تابع کړل نو گمراه کړل ډېر خلک هم تباہ کړل داولې دا دې زجر زوړ نه وي او وایي داغي مرګري د انسانانو نه اولیاء سری ایجنټان دوستان چچا داغی مرگرتیا کولا تابداری کولا تعلق سر ساتھ پیریان سرا یربا قیدیا وسطی بازو زنگ بازو اور سید منگا آنے سے دشتانگل مقرر کریوان گورا اصل تپوسو د پیریانو نا سوالدار چې تپوس د پیریانو نه کیږي جواب انسانان ورکړي جواب دار دې کې تعریض دے پیریانو ته چوي چې تاسو ډېر انسانان گمراه کړی دي د حقیقت کې ته انسانانو تعریض چې انسانانو تاسولی دری پیریانو تابداری کولا ذکر انسانانو د طرف میں جواب دے
اور جواب حاصل ادارے جربا تو تابدار سبب سرے اغسل استمتاع دنیاویہ دنیاوی غرضنا زمین پہ اول پورے نخطیوں دنیاوی فائدے پاگے پورے منگن خطیوں داغے دو جنمگا ددی تابداری کرے رہا اور اقرار جرم امتی چی خدا ہے چی کمن اٹاو بچائے پورے موقع اقرار جرم کی دری مطلب داو چی منگا عذاب نہ بچ کی اللہ فرمائی اور ستاسو دا دیر زیوے ہمیشہ بے پائے گی مرگا سوچ اللہ غاری یقیناً سارب دے حکمتن والا پویا آیت کی او بحث دانے چی جن پیریان چری دائم مستقل مخلوق دیں دنیا کے نئے نظریے خلق جوڑے کریں اور دائر پیدا کری دی دا یونان نا دا یونان حکماشو کافر اکثر ابھی دا جنات نا مستقلن وجود نہ انکار کرو جن نشتا و ملک نشترے دیو جن ناطق صرف دا انسان فصل گردو لو چی جن انس نشتا کن آغا نظریہ دیر زمانہ پورے پٹاوا اس دور کے منکرین حدیث آغا پیدا کر پائی کہ نشری فرقے والا عبداللہ چکرالی اور تو ہندوستان کے پیر شیر بلے ہندوستانی رے سر سید اور تو سر سید احمد خان انگریزان تاجی سٹ سر سید نو مولا انگریزان اور کرو چاغر دارالعلوم دیوبند اور مقابلہ کی علی گڑھ جوڑ کر کالج جوڑ کر داخل مولا ادائی بل مرگر پرویز غلام احمد پرویز لاہور کیوں داسری منکرین دی جن دی پیریان نشتے مستقل مخلوق بلکہ پیریان دا بانڈو دا کوستان دے خلق توئی دیت جن میں دو ظلم دا خدای پر کتاب نہ پوئی داغی یو وجہ خدا کہ مخ کے تیر شو انسانانو دا خدای طرف پیریان شریکان کڑی دیوانو سوچ چکے نو کمی خالی والا دا خدای طرف بانڈچان شریکان کڑی دا پیران دا کوستان نرا کچی دی خدای طرف شریکان کڑا دا کم چیزی شرک کئی بالقبور اخو اکثر دا خاریون راغلی بغداد خاریوا داغی پیر و پیرانی پیر نمیو لکے خود غوث اعظم پیر بابا دا ترمز خار نراغلے ترمز ولیو خاریہ دا بانڈو تراغے حلکو پہ قبر جوڑ کو شیر کے شوروں کو کم خاری والے تو بانڈچی نہ پیر جو کرے گا شیر کے کرے دوائمدار کے قرآن کریم کے دا جن تذکرہ اکثر مخ کی ذکر پئی ما خلقت الجن والانس نو جن مخکنے دے انس رستنے دے دارنگی پدی آیت کو سگورا ایوت تیجانو ڈری تاسو دیر تا دیکھڑی بزان پچے انسانان
بانڈو والا خپوئی خالی والا بانڈو والا سادگان ابھی اس طرح کے انسانان گمراہ کرل اور مشہور ہو کہ العلم فی الامثال والجہل فی القرى بانڈو والا سرنگے گمراہ کول کئی حدیث وائی مانی نہ کہ حدیث کے جن جدا جدا ہو لیکن قرآن کس طرح کہ جنہیں دوڑ نہ پیدا کرے اور انسان بخت نہ پیدا ہے مادہ کے فرق دیتے رابط دلیل سورہ رات کے بے وقت دلیل لاشی انتظر زوان جو پرویزے ہو ماں کرے ہو گئے ماتے یار خدا جن خوجی استاد بانڈشان تو ہوئی کر میں بولی یہ جن آردا کی پٹ تو ہوئی کر دی اکثر پٹی میں گورا منہ کو رستم کے اکثر بانڈو والے ہوں اب تک میں اصولی دے معلومی سے جن پہ اکثر زمین پٹے دیر مجھے پس میں لو کے میں جن ہو گیا پہ میں تا قرآن میں بھی دستے قرآن کے اللہ فرمائی چنہ یراکم ہوا قبیل من حیث لا ترونہم سورہ رات کے راجی اس تاسوئی نہیں اور تاسوئی نہیں بس دا خبر ہوگا تاسوئی نہیں اور تاسوئی نہیں دب تجن ہوئی بانڈو والے والے منہ نہیں سر ہم گئے نہیں دان اور پہ سر گلش یہ رہا ہوں مات سب تو ملان ہوئے میں داخ نہ ہوئی دیتا تھا قرآن چاہے بھی نہیں دا سے نظریے دا منکرین حدیث دا منکرین حدیث نہیں دا منکرین قرآن دا قرآن نہ منکر دوائمہ خبر دا دیدے کہ ہوئی قد استکثرت من الانس بیاوی ربنا استمتع بعضنا ببعض تا استمتاع چرے کنا پیریانو دا انسانانو نا انسانانو دا پیریانو نا سنگ فیدی اغسطی دا روگت بات تے دل شیخ الاسلام تفسیر دقائق تفسیر اغول تفسیر سر قتل غاری اگر تقریباً تو لس پاؤں کی دار تفصیل نکلے حاصل ادار ہے استمتاولنس بلجنی ادا کہ پیران بدیت سحرنا کہانتنا اراجیف درو دابے والا تیارول تھا انسانان ہوتا اگر پیریان استمتاع بلنس تو انسانانو دا بدی دا گمراہ و دا معصیو پکارون کی تابیداری کولا یو خدا مشہور استمتاع دوائم ابن صاحب ہوئی استمتاع لنس بالجنس و اب پنائی بے غفتا سورہ جن کے براش انسانانو با پیریانو پنائی غفتا کن خن استمتاع جن بلن سوا اغداء شدیبا دانی تعظیم کو مشرف بے گنل اور کلب دائی پنی مانی نظرانی مرکولے بریم استمتاع نکلے دلتا انسانان پیران کی کل دام راضی یختم حاولا حاولا فی اغراضهم دی دائی خدمت کے غیب دی گئی پیریان کل راضی سڑیتا سچ اغواری سے شکل سمال سے قتل دو دشمن شکل والا جوڑ کی اراد ہے مال والا روڑی دشمن دا قتل پر شکل کے والا راشی یا دشمن والا کلا قتل کی
اور انسان چلے دا پیریان و تابداری کی کل سیجے اور تکی یا چاغور کی پلان کی تا سجدہ لگاؤن لگئی دل کل کل یمکن من نفسی فیفل بالفاحشہ فزان تمکین عمر کی بدکاری مصر کئی ویدے کی دیر واقعات مشہور لہذا کثیر فی رجال الجن و نساء وکثیر من رجال ینال من نساء الانس ما ینالہ الانسی وقد یفعل ذلک بالذکران اب بدکارا ایک جو بنسا دا پیریان اور آتکل پہ انسان مانے دیر پارے در اسبابوں ذکر کری چدارہ جی بل استمتاع انس اور جنس دا یہ استخدام دے امور غائبوں کی چاہے وقت تیر شروع کاہنان وغیرہ ہو عربوں کے بعد سب رات کے دل پیری بسباز خبری رسولے ترویتیان ہوتا اور ترویتی وغیرہ دعوی پنو مانی نظرانی شکرانی اور کولی بلکہ استمتاع الانس بالجن ادام نے احضار و بعض ما یطلبون من مال و طعام و ثياب و نفقۃ لان کے ایک پیریانے بابارے چل گئی سو غائے کنا مال خوراک جامع نفقہ و زراجیر کی کلا و خزانے مخی پلان کی جائے خزانہ لا استمتاع الجن بالانس بیاسی اغدائی چدے کفر کئی فسوق کئی معصیت کئی جو بل استمتاع جی بیان کرے گا بل استمتاع پر استخدام شرکی کے کلچ اور پیر سے تب بعض موری آواز کیجیا بابارہ مدد کے کلچ آواز اٹھی چیا بابار اور سے یو پیرے دا پر شکل بانے متشکل شی دے گور دغه بابا روان اوستا ہماری دلو کله جنی چې دا پیرانو ته مسل کی د مرید په شکل باندې چې دا مرید راغله ایا پیر سے داو کی جماعت لی دلے ما تازه کړي اوغاړو خبر نہیں دا ټول تفصیلی استمتاع بلکہ دارنگی کلے او شعر اکشی خلق راشی اور پیر نے تفوز کی مانس شعر اکشیریں دارال پیدا کا دے معذنی کر پیرے لگی دا مسروق پر شکل کے ممثل شی ویدہ ستا غیر ہے کنا زبویزہ سورہ پس جو کرے تبیار اکشی دیکھا آخو جنی کا دا دیر تفسیر سر استمتاع لکلے دا دیوسل سلور دیر صفینے لکلے دے درہم جز کے پتاس طریقے دی دیو بننا فیلیا گستی لکن اللہ فرمائی ستاس رسول اور زیر اللہ ماشاءاللہ ماشاءاللہ سمانا جہنمی پبارک ماشاء اللہ راضی پر ایک غور قول دار ہے استمتاع کیونکہ عام ہوا تھا بعض استمتاع کفر ہوا شرک ہوا اور بعض ایسی معصیت نے ہوگا نیلا ماشاء اللہ کے استثناء اور سات المومنین دا تفسیر قرطبی لکھی ماشاء اللہ بمانے من شاء اللہ الا ماشاء اللہ ندار خالدین نے استثناء چتاس بٹول جہنم کی ہے ما سوا داغ مومنان نہ چل غاری دائی بچکول جہنم میں بہرو باسیم تو پیرانو شیطانانو تابیداری کرے وہ پکو پر شیر کے نہ کرے ناغب ماشاء اللہ کی مراد دی یقیناً رب تارے حکمتون والا خبردار
کمرو علم قرآن پاک تو صحیح کے نہیں، ہاں 112 کی رپورٹ دے کمروں کی طالبان سو کملاس تھی، 4 سے ڈڑے والی سو خبریں تھی وہ بل سرا کدوئی نے بیا بتا سن کمروں کی پرین وَكَذَلِكَ نُوَلِّي بَعْضَ الظَّالِمِينَ بَعْضًا بِمَا كَانُوا يَكْسِبُونَ دا آخری شپگم طریقہ عقبہ تبلیغ آخری مقام دخل کو سی مخکر التمائل چه زور دا مشرکانو دا بدتیانو عرص تابان ختم شی جانا بیا با بلی کینی و دیوبل نبا بیکات شی دلی بجودا شی ظالمان و جدا غم خادی جدا ڈلے بئی یو بل بگمراہ کی دیو بل طرف بگمراہ کی مر گھر کیا بکئی اور معاہدین و جدائی جماعتون ہم جداشی اجرے ہم جداشی محلے ہم جداشی غم خادی ہم جداشی اور آیت ربط خدمت کی سردار ہے کہ بعض ظالمین سری ذات پیریان مشرکان انسانان مشرکان دغرنگ من یو زیکو باز ظالمان دباو سران پس سبب دا غمنو چریے کئیم یو زیکو یہ پر دنیا نوالی دوستانی جوڑی کی یو زیکو بے پاخرت کے ہم پازاب کے نوالی مانے یو زیکول بل تخویف دائیو او بیرشو دیر ڈلی دے پیریانو دے انسانانو معاشر سے تو جماعت ڈلا کلسی و کدلس و نزیاد کتاب سم رہی آیا نورا غلی تاؤستا رسولان استاؤسونا بیانو لے پتاسو ایتون زمائرو لے تاسو دا ملاقات دے روزینا ہر کری چیزی مخی امگے استمتاع کولا اللہ بولتا تاسو گمرائے کی چاہتا ہے نو چرتا حق پرس نو راغل رسول منکم رسولان دا تنور آگلی دا رسول کار سی دو خبرے یو دا اللہ آیاتونا بیانول دویم خلق تا قیامت عقیدہ پیش کول صدا بنیادی عقیدہ دا آیاتونا دا توحید پیش گئی اور قیامت پیش گئی دا نور آگلی ددی آیت پر بنا یہ اختلاف دے علماؤ کے کہ پیریانوں کی رسولان ہو کنو اوشتا پکے ہو کا نشتا ورسر اتفاق دے پریبانی پر یو مسئلہ کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اغم دا پیریانو رسولوں دے انسانانو اور پیریانو کی امداغن رسول نبوت ختم دے تو انسانانو کی ختم دے پدیک رسول علیہ میں اتفاق دے لیکن ددن مخ کی شرط پیریانو کے رسولان رات دلو کنا تو قول جی پکی یو قولدار چی آؤ رسولان بائی کراغے بھی جی وہ لے دے کہ رسول منکم تو ظاہر نے استدلال لے منکم دور ہو خطاب ہو کنا پیریانو تم رسولان دائی نراغلی انسانانو تم رسولان دائی نراغلی خود قرآن نمخ کے مختے رسول منکم دویم قول دار چنا پیریانو تدائی د جنس رسولان نے راغلی اور دے پارا مانے دائی اقول نے چکل پیریان رسول اللہ صلی اللہ علیہ وسلم لراغلو اور ادلو ناغاق پیریانو چی پا موسیٰ علیہ السلام ایمان راوڑو بل ڈلو پا عیسیٰ علیہ السلام ایمان راوڑو
نو خو دینا پتہ ولګوي چې د دې خپل رسول نه وکړ چې خپل خواده ذکر کړي. د دې آیت آئی توجیه کوي دو طریقوں سره. یو توجیه خدای چې منکما خطاب کلوشی اور مراد تنے یوی قرآن کی راشتر ہے محاورہ کے مشتر ہے دیر خلق کی آئی تو خطاب کے مراد تنے اوتم گئی ضمیر کم کردا سکی روس برائشی یخرج منہم اللؤلؤ والمرجان. دنیا کی دو قسم اوبئی وگیو بو ترویو بو ترخیو بو. قرآن ویلی یخرج منہم اللؤلؤ والمرجان. لولو مرجان چرے پتوارو کی نشتا کو پیو کی دوارو تے زمیر آج اکڑے مراد تی یاو دے منہما. سورہ رحمان کی برائشی دلتا منکم خطاب دوارو تے مراد تی یاو دے کہ الانس. دویمت توجیح زحاق دا کی کہ دلتا رسول پمانا لغوی رسول سر مبلغ پیریانوں کے مبلغین اشتریں انسانانوں کے مبلغین اشتریں وہاں وہ خاص مبلغ چاہے تو رسول ہوئی نانشت پیریانوں کے. غور قول زمون پر داخ کاری کہ پیریانوں کے رسولانوں دیا تو ظاہر نہ معلوم دا پکم چی ویلو چی انزل من بعد موسیٰ وہاں کو انسانانو رسول بیانو کنا چونکہ محمد رسول اللہ پہ انسانانو کے رسول اللہ غلے نو پیریان ہوئی چی دار موسیٰ علیہ السلام نرس را غلے عیسیٰ علیہ السلام نرس را غلے پری ویل خدا نہ معلومی کی چھپائی کے رسول نہ حجت پورا لا قائمی کی پیریانو چھپائی کے رسول اللہ غلو. قالوا شهدنا على انفسنا. وردا دی صورت کی ترتیب رے اول خود یہ انکار کرو کہ واللہ ربنا ما كنا مشرکین. دی صورت کی تیرشو کا نا خبر ہے پٹولا یہ خدا من کو شرک نہیں کرے دری شہاد کے تیرشو لیکن کلش پین دامنو غیر شہادت کی کا نور دوان تھے پیشی ندیب اقرار کو منہ پقل زانونو منو ٹھیک رہا. وغرتم الحیات الدنیا دا وغرتم خیا جملہ مترزرہ چار کلدی پا قیامت کے پزان اقرار کی دنیا کی دی ولی دو کا کیدل ولی پشیر کے اخت کیدل دو ککڑو دی لر جن دنیا دا جملہ مترزرہ وہ شہیدو بیام مخبانہ تف دے دی و پزان گواہی کی چری کافروں یادت التفات ہوئی قالوا شہدنا علی انفسنا وغرتنا وشہدنا متکلم پذے غائب رو ذالک لم یکن ربک مہلک القرآن بظلم. ذالک اشارہ ارسال رسول تا دا رسولان نے ولی در لے گلو ذکر چنر استارب حلاکون کے رکلو بشرک دائی چکل اہل بے خبریں. ظلم نہ مراد ظلم دخدین رہے ظلم نہ مراد دشرک ظلم العباد. رسولان ولی لے گل لیکن نقطہ دعوی کہ خلقوں کے مشرک کو کل والا مشرکانو لیکن چاہ خبر کرے نہیں کر
نقل کی عمل کی مشرکان کافران اور مسئلہ یہ تو نہیں رسیدلی نقدہ تیزاب جو دنیا نہ راولی دار اللہ قانون نے نہ رستارب حالات ان کے رکلو دنیا پازام بظلم پسبب د شرک داوی پدا چال چرائے خلق بے خبریں خبر نہیں ناسی تیزاب نہ راضی تا قانون سورہ بنی اسرائیل کے فرمائے لو انتہم فرمائے لے تینزل سیاد کے وما کننا معذبین حتی نبعث رسولا عذاب دا دنیا نور کن ترویش رسول لیگو قانونی ہے خاندار چارہ پارا درجات بھی مختلف دائرہ مندہ وجہیں نرستار ابغاث اللہ عملنے شدیے کہیں اور ربک الغنی ذو الرحمن دا مختصر متعلق کل چدرے باپ بیان ختمی چدی شرک فعلی کے اخطا جب پیریان و اتباع کرے گمراہ کے اختشے سوال دارے چ اللہ تعالیٰ پریبا نے سمدستی عذاب نہ راجی جواب رب سارے بے حاجتوں مہربانم دے اللہ غنی نے خسرد غنانا رحمت والم نے الغنی ذو الرحمن بعض غنی کو رحمت نہ کہی اللہ غنی دے کو رحمت اشتا دا رحمت دے تقاضا کی چرے خلق لے محلت ور کرے خدام یاد پاتا ان یشا دا بیان دا غزری وہ قبضہ کرے بزرگ رحمان یواز رحمت پہ مگورے دا اللہ صفت دا قہرمش کرے دا بیان دا صفت دا قہر دے پا بلنداز کوغوانین تاؤسو وطول فنا کی رابولی ستاؤسو نرس ستاؤسو پزایا آواز چغوارین لکسنگ چے تاسو پیدا کریے دا اولاد دا نور قومنا اللہ داتن کو لیسی چی دا ٹول خلق لری کی تباہ کی دری پزیبانی نور خلق راولی قہرمش تک ورے یقیناً آغا چتاو سرے وعدہ کی گی دا عذاب خامقا برازی کم دا عذاب دعودا وعدہ دا دنیا یا دا آخرت وَوَانْتُمْ بِمُعْجِزِينَ معجز صیغہ فاعل متعدی نیتا کو جس کو ان کے اللہ تعالی لرام خدای لنشاہ جس کو لے دخل زابنا تو خدای سر مقابلہ ہو کے کل معجز پمانا لازمی باندھی ما انتم بمعجزین مانے بفایتین من عذاب اللہ نے تاسو بچ کے دن کی دخدیر عذابنا آخر کو سر عذاب ذکر کئی انما توعدون لآت سرد محلتنا محلت ستر عذاب روان نے وائے قوم عمل کوئے علا مکانتکم پخبل طریقان زب عمل کم بخبل طریقہ دیتر برات حال ہوئی چکل دی مینتو کو دلائل دا پیش کر خبر ہوئی منی نا وہ زخنو کوائے کوائے چس کوائے مکانت ہوئی حال دا چس شرک کوائے نو کوائے مقابلے کوائے نو کوائے اور انی عامل لیکن زم عمل کون کے اندر تبلیغ پیغمبر عمل سو مسئلہ بیان ہونا تا برات پری طریقہ بانے نہیں کہ مسئلہ نہ بیانی تاسو بخپل طریقہ عمل کوئے کنزل کوئے بدرت وائے جسم خوخی زب اخپل کار جاری ساتم سے تبلیغ و دعوت دیں زرد تاس کو بطو لئی
سوک دے شیشی باغ پارا انجام لکو روستنی عاقبت الدار عاقبت میں لکھی آخری انجام تھا ما یولی لیہ فی العقبہ اگر عاقبہ ہوئے عقبہ کی سرے سسی طور گل دیا خان جامتا ہوئی اور بدتم ہوئی لیکن اکثر ذکر کی دا خان جام کے کتابوں سر کی کہ ولا عاقبۃ للمتقین عاقبہ مانے خا عاقبت حسن العاقبہ عاقبت حسنہ دل تم عاقبت حسنہ مراد دے کہ خان جام بد چاہیے دا بتاؤ سال تا پتہ لگی اور منتخدل تا پتش کرے چنو لا یبلغ الظالمون یقیناً نشی بچ کے دے ظالمان نقض عذابنا حکم ظالم چی زان تو ظالم نہ ہوئی پتہ وہ تالتا لگی کہ نشستر کی رناشی وجعلوا للہ مما ذرا من الحرث والانعام نصیبا دیدنا بلباب اور پرے کی ذکر در نظر در غیر اللہ اور در تحریمات غیر اللہ تفصیلا در تفصیلی ذکر اسرا لی اور دیدنا بخاری کی لکلی دا عبداللہ ابن عباس پر روایت بانی اذا سرک ان تعلم جہل العرب فقرا سورت الانعام بادر میں اور 30 کت پر یہ خوشحال ہے کہ عرب جاہلیت تو تھی جنی سورت انعام دے سب درش نے شاطولو لگا یہ سب درش نے مراد کرے من یو سلش پک درش نے اولولا تا تو بڑا عرب جاہلیت معلوم سی شری سے چل گاؤ جاہلیتونو پکی ڈیرو کنا لیکن تار جاہلیتونو لئے مجمع آوا ذکر عبداللہ ابن عباس ہوئی چی اصل جہل دارے دانور خود دین پیداشوی شاخو نے لکھا تفسیر بیان القرآن مسائل سلوک کی لکھلی کہ پدی آیتونوں کی چکم ذکر دکھنا پدی آیتونوں کی لو تعمل تفیہ لو جب تو ماں متطابقتین کتدے کہ سوچو کہ نظم زمانہ اور دغ زمانہ بیو شان عمومی دایو شعر وقد شاد حاج رسوم فی المدعین للمشیقہ دا رسول شدت ذکر دی دا پائے خلقوں کے مقارد چاہیے دا شیخ دائے گئی دا پیر دائے گئی جدا دا پلان کی سے شیخ دے دا پیر سے دے دا ایتون پڑے وقت کن دا جاہلیت خور دے قرآن آواز زور جہل کسی نہ کہی خود دور کی کا نا مقرر کرے دے ظالمان و اللہ را پارام مکہ ظالموں نہیں ہوئے کنا جالو کی ضمیر آئی تراجے دی ذکر نشی بچ کے رہے انہو لا یفلح الظالمون ذکر چھو جالو للہ مقرر کرے دی دا اللہ را پارا دہاغ نائن سے پیدا کری اللہ فسدن اور ڈنگرم سے مقرر کری نصیبا سبرخام فصل اللہ پیدا کری ڈنگرے پیدا کری دا مشرکان مکہ مشرکین جاہلیت خدای لبے پکی برخم ورکولا نقبل اسلامنا بے برخم ورکولا دیو دا برخ دا اللہ را ددید گمان مطابق دا بل برخ لی شرکائنا دا زنگ دا مددگارانو پنمدا گر آیت کی کلا گولے دماغی حذف کا درست جملے نے معلوم سے چپمک کی جملے کی حذف دے وجعلوا للہ نصیبا ولشرکائهم نصیبا خدای لے میں سیخدا نو شرکاء لے میں سیخدا دے پی نمونہ لگولے نخے لگولے چھ دغو گرے دا خدای دا دا بل زمون شرکاء دا حالکہ خیال ساتے ہوئے گرول نشی گرے حاضا و حاضا ہزار تعین دا پاری دے
تعین بیٹھا نایب کتبوں مسئلے ثابت ہوتا پتہ ہوئے مشرکانوں وہ تو خدے پنامم سے خیر خیرات کا ہوگا کہنا ننے ہوئی چمگا تو خدے پنم خیرات کو ہے عظیم کا ہوگا تو دانا پری سے غورف ہونے آئی پفصل کی تو خدے پنامہ شیور کا ڈنگروں کی ور کا تاؤس تو چویلی شی تو خدے پنامہ اور کے زکاة ور کے تاؤس ہم نے حکومت علی تاؤس غارو پرے خیر ہوئی عظیف ور کا بل دار چاہیے دو برقی جوڑے کرے انہوں دو برقی زکاة کی جدا کا فلاول لکر رشید سرنا یو خانک جدا کا قیوارا لکر ولی دار بابا ہو گئے دادا شکرانہ را دادا من دے دادا کا نظر دے سکتے نم کی سکبل سکتا ہو گئے یا ہوگو کاری بابا ہو گئے ہوگی رہا کئی تو ایسے خوشم جوڑے گا ادری شرک دائن زیاد ذکر کاری چاہیے حاضا للہ مخوے و حاضا لے شرکائنا رسوے اور دی حاضا لے شرکائنا خانک مخوے ظاہر خبر دا وہ کو رہے رشید لرشر مشرک کہ تیار رشید نے وہ خانک تی جدا کی مخی تی جدا کی حالکر زکاة تو شرط نے جدا کہ وی مڑا خوالے سڑے جدا کی چھے پتہ کھولے گی سو مانا لے گا دا خدای گرستو کی حدی دا خدای مخ کے کاؤ ہم بزام ہے مولے ہوئے دا خپل خیال مطابق مانے دا قدر شرعی لحاظ کو بکینا چھے سلورم جدا کو سلوستم جدا کو لسم جدا کو کچھ سے خواہوان آدھا خدای پنامت کی خود کا یو جال خدا مما ذرا کے اللہ وی پیدا کری ماری اور سبق کے بلہ اور کہ سمر لے جاہلی بل جاہلی گورا پتاوا برقا چھ ددی دمددگارو بوان نبر سیدہ اللہ تام کما برقا چھ اللہ عنہ نابر سیدہ ددی شرکاو تام ما کانا لے شرکائیم کما برقا چھ دم شرکاو بابا گانو پنمانی بین نصرانے سوا او گرے خو نقدے تن نرسید سمانا یو مدر اراؤ کہ تو خدے مسکنانو لبیغن نور کاؤ مصرف زکاة کے بین خرچ کاؤ سو برائے زکاة را کہیں تو او گینے بے نور کاؤ و تبی علال دا زکاة پرو تیغن لگ لگ ورکولا داولی نور کے دا سکن اور کوئی چیتا دا بابا نے من جورانو شیر ہے لکا بیائی خپکی دا و پروتی اغبر آجی بوجہ برولیو دا و جمع کئی کلو بانی بیا گردی بوجی مار وما کان اللہ کم چرخ دے برقوار سید بزدی شرکاوتا مانے کلب من جورنا اگر زکاتم پکی اور کوئی چیدام تواخ لکنب وطاقو کی کنا تو خسرے لار دیکھو شکرانہ ملور کی اور زکاة ملور کی دا شرکاو غبے دیلا نور کو دیا ہے اور کہو شرکاو لا دوائم مانا دارے چکل برخبے جدا جدائیں ما کانا لے شرکائیں دا شرکاو دائیں نبا شرطے اور دانب دعا دا خدای دے طرف ترالن و آغا بزر لرکولا لرکل لرکل آلکا بدری برا تو رسی نیمگڑے رکو ہوگے اکما چی دا خدای پنامہ با کما اس طبیل تا منقرد کروا کرائے نبا صدانی مانی دے بلی تور گفتے دی وہ خیر دا خدای غنی ہے را بھی سکئی فریشی دے جیدہ زیاد تشیف وہ صلی اللہ شرکائیں دا دلی طریقہ گورا بریم مانا صحیح نا بعض خلق مانا کئی چکم چدی شرکاؤ نہ فلاح صلی اللہ داغی ثواب نہ رسید آغا خدای تن نہ رسید من ثواب نہ کید اور کم چ خدای پنامو نے صلی اللہ شرکائن سمانا دیا جان نہ مانے وائے مکو ہے چاہے چلی گی نہ سا ما يحكمون گورا بد فیصلے چلیے کہیں دادری فیصلے اللہ دا فیصلے نہ کار دیا
داغی فیصلہ خداو چې د شرکاو پړنګو کونو ثواب کی کن دا فیصلہ خنو چې لا اله الا الله يحكمون معلوم شو چې دا ماننو مکو. وكذلك زينا لكثير من المشركين قتل اولادهم شركاهم. دا دویمه طریقه د نظر الہی د نظر غیر الله. دا مخکې خو مالونه فصلونه ډنګر پای کې د خدای نه سوا بل په معنی شکرانه اور کولې چيله اور کوله کندکنا فصل نه به ہوگے خانه کول کو وہ سوئی بعد داسې فدایان فدا چاغي مال خو سکه چې خپل بچی دای په معنی اور کوي داولی ورکی داغرنگی ڈولی کرے ڈیر مشرکانو تا وجلد بچو دائی شرکاؤم مینی دا شرکاؤ دائی یا مین جورانو دائی دا مانا دا شرکاؤ مانا سب محبت دا شرکاؤ دائی پمینہ کتا سے مست دا حسین پمینہ کے مست شیعہ نا اقبل بچی دار حسین پنومان اللہ لئی اسی کئی ہے داشتا مشرکانو بل کالے و پاگلو سرد بال بچنے سمندر تو دانگل ایزا حسین غوفتیم کربلا تا چوی دانگل طول مردار چول خان نئی پاگلو ہے دا دس شیطان دے خان دی اور بولے کربلا تی پا سمندر دانگل سی ورزم خان چوری دانگل نقطہ تقارب شد اولاد شرکا کئی تاریخ د ہندوستان کی لکھی انوان داس شیر کئی چکل کل بچی د گنگا پنو مانے نظر کئی نو گنگا تے ورزی جا سے زدا اور سے تھا بھائی کے رشتہ کا گنگا دائی معبود دے ندام ملک والے لگری سے کدی ایک بچی قتل نہ ظاہرا نو قتل معنوی ہو کئی کر دی لونا ہوئی دا لور میں دا پیر بابا پنو مانے نظر کری دا نو داغن وسیلے اور قوم تھا ہے اولاد دے قتل کے کم بختا شرکاؤ مینی دا شرکاؤ دا تو سر رہا کل شرکان مراد دی خدمت شرکا من جوران چورتا ہے من جوران اور تویلی چھ دا دیر خکار دے دا دیر خصواب دے ددی ثواب نشتا ہے لیردوم دے دلان عاقبت ہوئی عاقبت دارے چھ ہلاکی دی درام لیردوم ولیلبسوا علیہم دینہم کتو اب دیسو کو رہا ہے ین لکثیر من المشرکین قتل اولادہم شرکاؤں دابل طریقہ دا نظر دا غیر اللہ کذالک لکسنگ چی پفسنو ڈنگرو کیوں ڈولی کرو ڈیرو مشرکان توجل دا بچو مینی دا مددگارو داغی یا خادمانو دائی دے دا پارا چی خلاکی کی اور گڑوڑ کی بری بانے دین دائی دین من اصل دین چی دین مکلف دی پائے چاہسر دین اسلام کہ اللہ غفتے دی بداکار نہیں کرے ارسل اللہ کو مشیتی ہو پریک دستر دائنا چیدی سے دروگ جوڑائی پریک دامانا سے پروائے میں ساتا یرے گا تمان دا دو حالت ہے خود نظر غیر اللہ بیان کرل اس دو بیانی دا تحریم دا غیر اللہ جس حلال چیزی ندی بزان سنگ حرام کرو وقالوا هذه انعام وحرث حجر دی بے دایو قسم زناور بھی ساری دی اور دا فصل لے منع دے حجر مانے منع حرام بے اور دے نہ بے خری سوک ما سے وزا غیانا چن بے غارو
دی سو قواری مانی سدنت الشرکا منجوران خان دا ڈنگر دی اور دا فصل لے برسوں کے نشی خوڑے بل چاہتا بل ٹکر ہو رسی بدری ہو رسی صرف منجوران لے خوری دزامین دا دری پا خیال خبر آوام دلیل ہونو بگی بعض ڈنگر پڑی تلکا حرام کو بزان دا ماغا ڈنگرو چرے کے معنی دے شکرانی نہیں وہ اسی بابا پنی میں نظر کی شکرانہ دیا اگر بل سے گلاس نہیں چھوڑ رہے ماں سوال منجورانا دا بل قسم ڈنگر حرام کرے شوی دائی شاگانے دبارو دو سور لے دبارام دیر تا صاحب ہے مکی تیر شو ہوا پری بس ایک سورلی نہ کہیں پری بس ایک بار نہ ہوئی درین قسم ڈنگرو چنبے یادو نند اللہ پائے بانے قص پیدا کرو چی دا خدای پنون بدانی دعوت پلان کی ولی پنونی دا مشترک تحریم ہونا کرو دا قائلو ندی ولی کول افتران علیہ دا درو اور سرو لگا دوئے درو جوڑونا نپا اللہ زرد اللہ با دل سزا اور کی پر سبب دائے چی درو جوڑیں وقالو بل تحریم دائے دی بدائے ما فی بطون حاضر لنعامین ما من اغپائے اغبچی چی پخیٹو درے سارو کی دینو خالص حلال دی ناری نولران من دی پا بیدیانو دادی دزان نے تقسیم کرو چکلے وہ بچے وہ پیدائشوں دی ویلو دا صرف نارینوں دا پار دیں جوندے وہ پیدائش زنانوں بانے دا بد رہی حرام لیتے پیبل دا سے دی وے دا پے صرف نارینوں دا پارا حلال دی زنانوں دا منری پے اکثر منکرو دا بحیرے پائے گرا تقسیم کرو وَإِن يَكُن مَيْتَةً فَهُمْ فِيهِ شُرَكَاءُ کا بچے بمر پیدا شندی کل پکیو دے برخ خاندان کا مردار با پیدا شندی بے چھ بس داؤس نارینو لم حلال لے زنانو لم حلال لے دائے دکان نگورو تحریم و تحلیل کرو وہ سنگا سے قسم نہ کری کنا جی دا چرچ سرو یا چالا مور کرے چھ پلاری جن دی چرچ حلال شکن دا منی پاگا ولی دا سو لگا پلار ساری چوکو ہے چرچ ویل پلارو سا سی حلال کرو سی آرام کری سیجزیہم وصفہم وصف سوی کذب زرد سزاور کی اللہ دلا جدید دروغ بیاناتوں یقیناً اللہ حکمتن علی عالم دوار سر متعلق سایات قد خسر الذین قتلوا اولادهم سفہا بغیر علم یقیناً تباہ شلائے کسان کی وجلی بچیخ بل وقم قلتیا بغیر دا علمنا پنند غیر اللہ صفا دے کسو اگر نظر دا غیر اللہ ہو مکتیر سے بچی قتل کی دا شرک دا نظر دا غیر اللہ یا حرام کیا ہے جو خدا دلا حلال کنی تحریم دا غیر اللہ دا دوارو اختراع کرے درو جوکری پا اللہ وان نے یقیناً دی گمراہ دی دا سے گمراہ سرائی سے ندی ہدایت والا دا گمراہی دا شرک دا دا کفر دا ہدایت کو سرنشی کرے رہے زکدی پا خسران کے پرے ہوتا دا دے پارو ساخلی دلائل دویش دلائل خمق کی تیرشو درید دلیلون وسدد دروڑی خود دے دلیلون کے دا فصلون و دا ڈنگر و مسئلہ اور مخ سر مناسبت ہے مما زرعا
اللہ فصلنا دل ما پیدا کری ڈنگر دل ما پیدا کری تاؤ سب سے اجازت تے چھ تحریم تحلیل کا ہے اتا سولے دختین سوار بل پن مانی منائے پیدا کری اللہ یہ منائے بل پن ذکر دلائل دس تیرتل خاص اللہ ذات پہ پیدا کری باغونا چتنوں پراتی اور سب چتنوں نہیں چتن مرادی سپونا بارے باغوں نے انگورو یا نور چاہے سپرونا جو کری بارے راسی چاہے سپرون والا نہیں بکر پنڈو لاری انگور یا غیر انگورو کن راسی پیراکڑی کجور اور فصل مختلف دی اوکل اولائے میں اوکل معقولی میں جاتو غلوٹا یا اوکل تام دائے خوندن مختلف پیراکڑے خونان اور یو بل سر اوشان دی پانو کے ندی اوشان میں وکے یا متشابہ سمانا دا متشابہ دی شریک دی پہ عظمتا پہ بو کی انری شریک پہ میوہ کے دا عظمتا دا داو بری اور حال دارے چھ رسنا یو فصل پیدا کی رسنا بل دباز یو خواندی دباز بل تو کدا طبعی پیدا کے رہے دا دہری پیدا کے رہے نو کوئی اوشے دے کرنا دا فرق پکی چار آوس دا یو ذات سر اللہ چراغ اختیار دے کلو من ثمرہ ذا ثمران کلو کیا غرض تحریم نے کہنا قرآن سمان اللہ تحرم قرآن میں اولا اللہ نہ کرچ میں پیدا کی ورکوائے حق تا اللہ پرز پریکول لائے کے پرز اللہ لائے کے اساس کتی اللہ کول تارول دلہ پکولے ہوئے دیکھے نقطر آئی جی بشرائی یو فصل یو سڑی کرلی میوے کرلے لیکن لے نکلے فصل تباش گلے پرالا پر ایک وہ شرشتا نسل سے نشکا پکے کر دا خوچ لئے کی کرنا بس پتاو لگے رہے چھ حاصل شرطا علیہ بپکو شر نسل شریفا نور دا سے خاص نہ رہے چھ دلو پر وجہ خام خاور کا ولا تصرفو کی رد نظر دگر اللہ شرک مکوئے دبل چاہ برخہ پکے مور کوئے کلو کی تحریم دگر اللہ رد لا تصرفو کے نظر دگر اللہ رد لا تصرفو آتیا معنی لکھ لیا لا تصرفو فی الحرف والانعام الالہہ تفسیر ابن جوزی ہوئی غیر اللہ برخ پک مور کا ہے اسراف دیتا ہوئی دیت اسراف نہ ہوئی جو سریبان زکات لازم دے ہوشر دے او دے زیاد ورکی ورکی کی کہنا ثواب دے ہوشی نہ کوئی اسراف نہیں صدقات کے اسراف نہیں اسراف تو شرک کی راضی بے ضائع خرچ کے تھا یقیناً اللہ نہ خوقی بے ضائع خرچ کے ان کو مانے مشرکان لڑان ایل سزا اور کئی نہ کئی اللہ غنی دے کو رحمت اشتا دا رحمت دے تقاضا کئی چرے خلق لے محلت ور کرے دے ناتل اگر اللہ نشر غیر مرتب رویتا فرشن مخ کے راو رہے فرشن مخ کی ذکر کئی ذکر چدا پارب و فلیل زیاد گڑی بیجے من الضانی گڑانونم دعا و بیزونم دعام دو سی نرو مادہ کنا
اللہ پیدا کری جوڑے اس پدے کی طلب دا دلیل دا مشرکانونا بالتحریم تاؤس کیوائے چرا پلان کے سارے حرام نے دام مانا رے پناری نہ مانا رے بزنا نہ مانا رے پٹولو مانا رے ولی مانا رے دلیل ہو پایا آخری دلیل دامانا او آیا دغت و نارینا نر چری کرنا دزوان و دماغ گڑ و پیسو دا خدای حرام کری د ذکور الدوائی عمل حسینی یا حرام کری دا مادے پرے کے د انوثت دوائی یہ حرام کری آغا چ مشتمل پائبان رحمونا د انسانو د استعمال الرحم دوائی دا مانا دا وصف کی مراد دے مانا دا مذکر والے والا وجرہ کا مؤنث والے وجرہ کا استعمال الرحم وجرہ سو وجرہ اکاری وجہ کنا کہ مذکر والے وجہ ان پکارو چٹول مذکر وے حرامی کہ مؤنث والے وجہ ان پکار رائے چٹول مؤنث دے حرامی کہ استعمال الرحم وجہ ان پکار دے چٹول مذکر مؤنث کو پارچا وے حرامی کا فلم تحرمون بعضا وتحلون بعضا بخاری دا معنی لکھی دام پر کسی جگہ کرے لفظ دے دا عقلی دلیل مطالبہ اس نقلی دلیل نبئونی بعلم ان کنتم صادقین اخیمات تاستا اخیت ماتا بعلم سیلم دمخکنو خلقو کرشتنی علم سے امر معلوم سخبر دتا دمخ کے پیغمبرانو نہ معلوم ہے یدل علی تحریم ما حرمتو کہ دلیل دا حرمت کی دے پیغمبر قولی اخیرات تکا نہ سر عقلی دلیل استا نہ نقلی استا وحی ہو کے دے نشی کنا دا مطالبت زدہ نہ کئی ومن الابل اثنین دا حمولتن بیان دو خانونم دوئی اور دو غواونم دوام نرو مادا جوڑا ہے سل کی سلوش پہ افراد تشبل کن تو آیا پری کی مایا داد ونر اللہ حرام کری دا ذکور الدوئین کدا مادے حرام کری دا مادی الدوئین کنا آغا چی مشتمل دی پائے بانی بچدانے دا مؤنثو دوجد استعمال الرحم نستوجر پتی رفرمت یہ وجہ نشتا عقلی دلیل سر نشتا ہے بیا دلیل نقلی ام کنتم شہداء اذ وصاکم اللہ بہذا آیا تاسو عالم یہ چی اللہ تاسو دلی سو کم در کرے شہادت من علم دا سرشتہ چی خدای تاسو تا حکم در کری چی دا حرام دے دلیل نقلی را توفیل کرتا نشتا دلیل نشتا ہاں دیسرا وہ خبر اشتا ہے نور حسینی کے پیش بولا زنگ پلار نکدا حرام کرو پلار نکا کی جو مشرک تیرشو عمرو بن لحائے خزائی کا دا شرک عرب و تراور ہوگا کلمی پزان پسی جانم کی راکا گی اس آگا سڑی ویلی دی واغا خلیل ظالم سڑے ہوئے سوک دلوی ظالم نے دا چانا چی جوڑی پر اللہ بانے دروم دے پارا چی خلق گمراہ کی دے علمان نور خلق کی تباہ کر جان پسی کن ارکل چی دی پاپس روان دی یقیناً اللہ تعالی ہدایت نہ نصیب کئی ذرا سے قوم مشرکانوں چاہیے بے علم علم تنبوری قل لا اجد فيما وحی الی محرما رد با تحریم غیر اللہ داس پائے رد کئی اور سرما مسئلہ نظر غیر اللہ راشی ضمن تاسو چی پزان بانے وائے دا حرام دے دا خود خدای پر کتاب کی نشتا حرام دام دزان نے سجوک دلوے گور دایتون ارتباط تب گورے دایت چرے دمخ کے ایتون سر متعلق ہے
رد پائے با چکم ساروی دی پزان بانے حرام کرو داغے تحریم نفی کئی اچھا خدے کم حرام کری داغے نہ بعد میں ذکر کئی وہ آیا ظنم مم پاوے کے چماتا وحی شیدم محرمن یو حرام شے داغے محرمات ہونا چتا سے حرام ہوئے تب اسرا ہوا محرمن مما کنتم تحرمون فی الجاہلیہ علا طائمن پہ قرون کی بانی چی خوریے نگو رہے کہ دو تخصیصات تھی یو دایت پبار دا مطعومات کے دا خوراک پہ سیزونوں کے غیر خوراک سیزونوں کے خودیر سیزونہ حرام شتا غلا حرام لے زنا حرام لے افنان کرا خودیر شیری کر خب بیاد خوراک پہ سیزونوں کے حاغ سیزونہ حرام چکم تاسو حرام کری دی دازو دخدے پہ وحی کے نمومم قرآن کو خدا نشترے چی بحیر حرامی صاحب حرامی قرآن کی دانشت چی یہ شے غیر تمنصوب کے بطائے حرامی بغیر دا نظرنا نشت اللہ پورا میں تتن نگورا پری کے استثناء حقیقت کے حسر چوکنا حسر اضافی رے ما قب ما بعد کے اس ذکر کئی نو پدے کے انحصار دمول حرام نہ رہے خداوی داوی تحریم نفی پت مقصد وقت ما سواد دینا کوي دا قولل شے مردارم ان یکون الماکول یا یہ نہیں بے بیلے سے یا خنزیری یقیناً دار پلیت دا رجس دی پلیت سیزونی ذات دلحم الخنزیرم رجس تے پلیت تے او فسقا نحلا لغیر اللہ بہیم ترکیب ادارے او یکون الماکول ذا فسقن یا دا خوراک داشے چلے وطری دا دیننا کل کلو کم مخ کیوں کی کنا گورا حکم اس میں مخ کیوں کو پر اے سرے دا دین نبار کی گورے یائی دا خوراک داشے وطن دا دیننا سنگ وطن اوہلا لغیر اللہ بئی چپائے بانے آواز فی دا بچہ دا نظرانے اوہلا لغیر اللہ بھی دا بچہ دا منخت نم پہ آغست شیریں ندے سر سرے دا دین نبار کی گی نو درے خورز دا حرام نیم اوہلا دا چغی تنوئی چگوڑا او سری کلا خود چغنی والی شدہ دا پلان کی بابا شکرانا دا اچھا تو خونی ویلی قرآن عرض ہے وحل ویلے شیخ الاسلام نے کی تفسیر کے وحلہ بمانے تکلم و نطقا لیس المرادی رفع الصوت چغ تنوی دے کہ وحلہ کچھ خبر ہے اکڑا دخلین راوی اس کا دیتا وحلہ ہوئی وحلہ غیر اللہ بے دعوت نہ خورے فان متقن بے نہ خورے یا وقت کشتان سوک چی مجبور شدے دے خوراک تا غیر بازن ولا آدن آغمانی مخ کی بقرہ کی ترشی ہوئی نو دے بغی کو ان کے بمرگری باندھنے اولاد نو دحد نزیاد کر ان کے دویم دل طریقے سے راج المنیر غیر بازن نو دے طلبگار دمازین ولا آدن نو دزان سرور ان کے مسجد پارے میں خودی شدا میں خور گلا زان سرے بلخان نوڑی ٹکی کی تڑیلی شدا میں خور گلا اوڑی تا رب دن بخون کے مہربان کہ سڑے مجبور ایک جو خوری قال الذين هادوا حرمنا كل ذي ظفر اس سوال دارا تو بل سشے حرام شدہ حرام دی حالدار چی یہودیان مولیان شریکا نا ابھی خوئی چی روحم حرام دے بطم حرام دا مرغابیم حرام دا شتر مرغم حرام دے واجم حرامی جواب دار چاہیے ٹھیک ہوئی لیکن دا دین و زمین دین نے
مطلب دا ہے ادی کی جواب دوا ہم جو دمخ کنوان دیا ہو دین کے دا سیزون حرام ہوتے حرام نہ کرنے ندی آیت کی جواب کی چنا داران دیا ہو دین کے بغین حرام کرو جگہ نام دے بغین اکم سے سزا بڑی اگر شرع زمین پارن نہیں اب آئی پر خاص کر پہ یہودیانو باندھنے حرام کرو سکے خاص کرو یا للذین مقدم کو کہا تخصیص تو پارا سم حرام کرو ہر نو کو علام زی ظفر ستئی غیر منفرج لصابے چرائی پگتو کی کلا والے نہیں کشادگی نہیں لکو خان فل بتش ہوئے مرغابیش ہوئے شتر مرغ شو دیتا کل زی ظفر ہوئی دا مانا بس یہ اخپین خطرہ جا گتو پکے نہیں کہنا دا خاص کر پہ یہودیانو حرام پتا سنی جا رہا داریں دغواو دگرو بیزونا حرام کریں بائی بانی واز دائیں سوا دائی واز دینا شپرتائی پشاگانو شاپور تکڑی یا چی کلمو بانی یا چی گڑی داردو کی سرام واز دے خب بدن کی دیر زینی کی کرن پشابانی چکم واز دے کلمو سر چکمین خطیں یا راجدو کو سر چکمین خطی ندا حلالے ولے ددی جدا کول گرانی تا وقت نے جدا کول مشکل ددی نا لاؤ تو پارش ہوئی دو پکی آم پارش ہوئی آگا واز دے چی دا خیٹ سرن خطی خیٹا کی یا آگا واز دے چی دا لم واز گڑا شخم لے لیا دانے پڑی حرام کڑے ہوئے لیکن ددی بغی سمان ہوا بخاری کے حدیث سے قاتل اللہ الیہود خدا خود یہودیان تباہ کی لما حرم علیہم شحوما ارگلے چھ خدا تواز دے حرام کڑے نجملو سم باو فاتلوا دی بوی لکولے نو ڈل بے پنے جو اکڑل بیاوے خرسو لو پیسے بے خوڑلے نو چاہو تو دا حرام نے مرا وائے مو خواز دنو خوڑلے دا ڈل خرس کڑی پدی بانے ذات حرام و دریدہ مثال دے لکہ سڑے اگر عزت کو خنزیر نہ خورما خو لیکن خرسوئی پیسے خوری یہ سڑے عزت مردارہ نہ خورم خو خرسوں میں پیسے خورم داریں سڑے زوینن وینے سے دا خورم نہ لیکن خرسوں میں پیسے خورم خرسو لو یا پیسے خورم حرام داریں سڑے عزت شکرانے پخپلن نہ خورم لیکن مجھے خرسو ببل بانے پیسے خورو یا خصول یہودیان دائی پشان حیلے جوڑا کرے دکم سی ذات کی چنی جاست رہا ہے حرمت رہا ہے داغو کل منافع حرام شلا سوا دائنے چی شریعت مستثنا کری بغی جدیسہ و بغی تفسیر ابن جزیہ تحریم ما حل اللہ بغی ہوگا دادی پزان حرام اول نہ خدای پہ حرام کرل یقیناً منگا رشتہ آئی کتاب دیو گوئی کر دائی پہ کتاب کم ڈالی کری پس قریب ہم ساتھ تکذیب کوئی تار دروجن ہوئی وایا رب تاسد زو رحمت واسعام فراق رحمت والوین زکے محلت در کرے نہ دلیل دا محلت دے محلت والے در کرے زکے رحمت واسع دے یواز رحمت نے گورے قہر مشتا نو آپس کی داغا عذاب دا قوم مجرمانو نام چکل پہ عذاب راولی بیان سے واپس کے رہا خط دینا پوئے گا سيقول الذين اشركوا لو شاء الله ما اشركنا دا دلیل لے دا مشرکان دلیل پدی دلیل والا دد درد کئی
سیقولو مانے خامخا سنگ تاکید دے خامخا ہوئی مشرکان کا اللہ غوختے نمون بشرک نے کرے نبدم مشرانو کرے انما حرام کرے منگا سشے بزان ماننے کہ خدا غوختے نمون بدانے کرے سورہ نحل کے اندر دلیل پیش کرنے 335 وقال الذين اشركوا لو شاء الله ما عبدنا من دونه من شيء نحن ولا آباؤنا ولا حرمنا من دونه من شيء دا سنگ دلیل لے دلیل پیش کرے دی بے مشیت اللہ اور مشیت مرادف اغسر دخدے رضا دامان کہ خدا غوختے ہیں ان میں شرک نہ کریں مانے ہر کسی کی بد دنیا کی تو خدا پر مشیت بانی کی اچھی تو خدا مشیت کی نجائز بھی گور دیکھیے دو غلط ہے دلیل پر دو طریقوں غلط ہے یہ مشیت پمانت اور رضا رستے مشیت مرادف رضا نہ مشیت ارادہ کا خدا پارس اس پر متعلق کی اور رضا کو پارس نہ متعلق یہ بنیادی غلطی دی دا کرے گا یا بہم غلطی دا چکم سے دخدے پر مشیت بانی نہ جائز دی دا کو برہم غلط تھا دا اللہ پر مشیت بانی دیر سوزو نہ اللہ پیدا کری لیکن جائز نہ دی نجس سوزو نہ دی بول و غائب دا خدای پیدا کری کنا دیو دا مخورا دارنگی فریاق دی زہر دی زہرم خدای پیدا کری او سرے اخری کنا ادا دی کا خدای غوختے میں ماں بنے خورے لے دیا اخورا کنا اللہ دا دلیل ننے کذالک کذب الذین من قبلہم حتی ذاقوا باسنا دارنگے مخکنو خلقم تکذیب کرو دا مسئلے دا توحید تردے چیزنگا زادے اسکرم دا گورا جواب دے جواب پری طریقہ رہے چھ لو کانت المشیت حجہ مشیت کو دلیلی نستاس و مخالفین بم مشیت پر دلیل کی پیشکین کیا خواہ جگر پاتے ہیں کیا تکذیب تو ساجت مانا یو مشرک ہوئی چار سکین دخدے پیرادہ و بست شکین نداکل جائزی وہ ادیات دا نبی تکذیب ہو لکھا ہے نبی جیسے کئی نو دخدے پا مشیت کئی اتے جیسے کئی نو دخدے پا مشیت کئی نو جگہ رہے سرا پل مشیت مانی خدای تا منصوب کیا ہے بلاغا نمانے بیتا اس تکذیب ہو لکھ رہے استاس مخکنو خلقو لے تکذیب کو دا دلیل ننے قل حل اندکم من علمن کتاو سرا سے دلیل نمون پیراخ کارا کہیں فتخرجو لنا تظہرو دلیل پیش کو مرا دامائی سی خدای خوخا دا خدای راز دا نشت دلیل نے روان تاسو مگر پا گمان پسیم نئے تاسو مگر پا چک خبری کوئیم زون و قرص مخی تیر شو زون پا قائد کی سفیدہ نوار کئی دارنگے شکل اب دے دلیل شی زون نو گیا اس فائدہ پکی نشتریں تخرسون سکا زون سرا ہوئی چی دلیل زونی و شرک معتبری خود دلیل خور سری گا مستنبتی اکل شدا اکل شو پتوک بانے شو بے دلیل زون شو بیس فائدہ نشتر دا خود وہم پا مرتبی مقابل کے دخدای دلیل تاو سر دلیل نشترے اور من سرشتا قل فللہ الحجت البالغہ خاص اللہ لرا دلیل اشترے پا تحریم و دا تحلیل در اشیاء بانے پا توحید بانے البالغہ تو چی کمال ترسید ان کے بصدق کے کامل وشتنے حدیث دلیل لے گا اگر صرف قرآن دے گا دے تا حجت بالغہ ہوئی
کہ اللہ غفتین ہدایت دے تاسو تکرے ٹولو تان دلیل دے لیکن اللہ مشیتوں وسر مراد دے بیا تا مطالبہ دلیل دا خزمگ دلیل لے توتا ہے راول ہے تاسو پر مولیان چاہی دا بیانو کی چی یقیناً حرام کرے اللہ حاضر دا سیدنا دا تاوسیو تا حرام ہوئے تو ادا دے کسی دی علماء مولیان پیران امراولے چاہے گوائیو کی چی دا سیدنا حرام دی دا حرام دی تاوسی بزان حرام ہوئے چی بابا پا حرام کے خکار کول حرام دی مولا ذراولے دارن تو اوخی کیا پیر ذراولے وہ سچنے کا مشرک پیر رائشی ہوئی ارے ہوئی گا سکا نفائن شہدو فلا تشہد معاہم کائی شرط ہوئی دا بیانو کی نتیم منا فلا تشہد من لا تصدق شہادت مختلف معنی کا مولا نے خلاول رات لینے شی پر مسئلہ و سر دلیل نشترے کراشی و جائر مولا غنطانو تے خبروں نہ مانی بولے وطا دا خطا خواہش خبروں کا بے دلیل خبر دا مان منگتا پر دلیل خبر ہے مزہ پر خواہشات دائے کسانوں پورے خواہشات کی بے دلیل خبریں چاہی دروغجن گنی آیا تو نہ زمون د دلائل د توحید منگا پیشکوا نہ منی اب بے دلیل خبریں پنگا مناوئی خدا کسان دی چی یقین پا آخرت نہ لری دا کسان دی چی دخپل رب سر نور برابر بے رب یعدلون رب سر نور برابری مانے شرک اعتقادی و شرک فعلی کئی دی مسئلہ بمگا سنگا مان اول آپ کے ویلو ثم الذین کفروا برب یعدلون دلتا ہوں برب یعدلون ذکر مضامین دا سورت اصل ختم داروسوس درے خلاصہ نچوڑ اخیری باب کے بیان دا محرمات الہیہ چگورت دا بات پڑی رہے دا اللہ بیانو مانے دخدے تفصیلوں مانے اور آئے سر دخدے کتابوں مانے قرآن و پیش کی کلیمہ نے زاب دروان راشی اور آخر کی جو نبی بیانوں مانے دا حاصل دے باب مخی تیر شو فللہ الحجت البالغہ دا خدے بیان حجت کو بالکل کامل لے کر اگر کم دے دارے قل تعالو اتل ما حرم ربکم علیکم راشے تفسیر قرطبی ریاض ذیل کے ہر عالمہ نے بیان دری آیت لازم دے تبلیغ دری آیت لازم دے اللہ کی نبی تو یہ قل نو منتم ہوئی گا مقتدیان و تم مریدان و تدا بیان کے وہ تو تعال اور جمع ہے رانی دیش ہے مسلکم تبلیغ چکین ہوتا ہے راشے دیکھا توجہ کے تعالو سر پر راشے بیانوں ماغا سے حرام کری ربتا سو بتا سو باندھنے شرک بنے کو اللہ تعالیٰ سرائے مورب لار سر احسان کا ہے نہ وہ وسیع وجنے میں نے ملاقن دلوگینا من تاثلم رزق در کو دل مور کروں نہ منیز دیکھے گئے بدکار ہوتا کم چخکاری دائیں نہ اس سے چپٹی نہ بوجھ نے اگر نفسو نے چلا حرام کری دائے وہ جل مگر پر جرم شرعی بھی آیت کے اشکال ہو اشکال لفظی داریں چاولی حرم ربکم چی خدای حرام کری راشے چارتا بیان کم خدای حرام کری حال دارے چی پدی رستو کے بعض سیزونا اوامر جاگہ بیان کری لکو بالوالدین احسانا مانسد احسنو بالوالدین بیا رستو چی لڑشے وآف الکیل والمیزان
وَإِذَا قُلْتُمْ فَعْدِلُوا وَبِعَهْدِ اللَّهِ أَوْفُوا وَأَنَّ هَذَا الصِّرَاطَ مُسْتَقِيمًا فَاتَّبِعُوهُ. وګور دا پکې اوامر دي کنه، نو اوامر څنګه په حرامه کې داخليږي؟ یو اعتراض دا دی، مامورات کو حرامه نه کنه، او خدای چې دا اوامر دي. دویم اعتراض پرې کې دا دی، پنځه خدای کې اوامر پیش کړل. دویم اعتراض دا دی چې حرم ربکم، چې الله حرام کړی، اس سے حرام کړی الله تشرکو ولا تقتلوا، لا خدن نہیں دے کنا، لا تشرکو معنی شرک نہ کول، ان مصدریہ پلا ان لا پا سکتی کا، ان لا من عدم الاشراک، نہ دا عدم الاشراک حرام دے کہ اشراک حرام دے، حرام کو اشراک دے گا، عدم اشراک کو توحید، عدم قتل حرام دے کہ قتل حرام دے، عدم قربان الفواحش حرام ہو نہ، دا کوئی عجیب خبر سرنامہ ہے لیجیے حرما، اور اس کو پیش کی آدم و آدم و آدم، اور دنیا کو نہیں جو حرام پڑے کی. دادو اشکال اوپر آیت کے دعوے جوابات کے بارہ مختلف توجیحات تھی. یہ توجیح خود حرما نہ شورو کہ حرما رضے پمانے تو تحریم مانے نہیں، حرما کلف فرض و جبتم ہوئی، یہ شے فرض کول لازم کول بیتم حرم ہوئی. دا مانا سے سورت الانبیاء کس طرح کا نا دا حرام پمانا کی، وحرام علی قریۃ اہلکناہا، پنجن آیات پہ پنجن آئی. قد حرام مانس واجب لازم مقدر وجب قد قدر، دت مانتا تعالی ما حرم ربکم علیکم، راش بیان کما آئے رب پتا سمانے فرض کری، بس داو آسان خبر شو فرض کرے بے عدم اشراک، عدم قتل، عدم قربان، عدم قتل دا نفس، عدم قربان دا مال دے یتیم، دے فرض کری کنا، ادا اوامر شی دیم فرض کری کنا، داستانہ مانا شو حرم ادا مانا ہوکی. دویم تفصیل لے پالیکم کی، ما حرم ربکم دری جانب آخر عزف دے مقایستن راشے چ بیان کم ما حرم ربکم وامرکم ربکم، سچی رب حرام کری دے اس سے چلم امر کرے، راشے چ دوارو دا بیان کم دا ثانی تعذب کم مقایستن. نو علیکم جیسے شیر علیکم موجودہ تھی، علیکم اللہ تشرکو، لازم نہ پتا سوچی شرک بن کوئیں، لازم نہ چ قتل بن کوئیں، لازم نہ چ قربان الفواحش بن کوئیں. علیکم بروس سرا کے اندر تقدیر دے بارت ہوتے آپ دوام توجیہ شو. دریم توجیہ کی دانا چل لا تشرکو لوس لڑشا، ان لا تشرکو بدل دے دا ما حرمانا، راشے اطل ما حرما چ بیان کم حغا چاب منکڑی حرام کری رب پتا سمان نیم نوز بسوئے بیان کم ان لا تشرکو، بیان دے خبر کم چ شرک مکوئیں. اشکال خلے راتے چدا دا حرمن شاتا کی کن دا حرمن پارے مفعول کی نہ دا ما بانے اتف کما اطل ما سشرے ان لا تشرکو، بیانوم دا خبرہ چ شرک مکوئیں.
دایا جواب پوچھ کو دویم کو بچ پات شکا اگا اوامر پسنگا تفکری بیا و اوامر عطفدی بیعتبار المعنی ولی شکل احسان دا والدینو لازم شو نا عدم احسان حرام شکن او فلکل لازم شو نا عدم ایفا حرام شو دیت عطف معنن ہوئی بیا عطف اعتبار دا نقیص راش بیان کا ماغا چ حرام کی رب تاسو اغا تشر ان لا تشرکو بیانو مدا خبران بیانوم دا چ لا تشرکو اور بیانوم دا چ بالوالدین احسان د مور پلار سره کوین احسان م پریگ دے دا دم د احسان چ ما حرام دے دا دریم توجیہ دیتے لکھیے بیان د تحریمات الہیہ تفسیر سراول تو لکھدار چ اللہ تشرکو بس دے تکلیف دار چدا ماں لفظ کر ماں بس دائن بدل کا نکار باسائن اور عامر چرے دور پل آسمان نے ظاہرن وسیغ مرضی اور داغ ضد